در شهر فرانکفورت آلمان یک چاره‌بینی در دایره جشنواره کتاب در فرانکفورت با تشبث عفو بین الملل و هماهنگی بنیاد هامبورگ برای افراد تحت فشارهای سیاسی برگزار شد. این چاره‌بینی سنه 22 اکتبر با زبان آلمانی صورت گرفت و قهرمان اساسی این چاره‌بینی همیرا بختیار، روزنامه‌نگار تاجیک پناهنده در اروپا، طول 1 ساعت سخنرانی کرد. همیرا بختیار ضمن سخنرانی فرقیت‌های فعالیت روزنامه‌نگاری در تاجیکستان و آلمان را مورد مقایسه قرار داد. همچنین چگونه مقامات تاجیکستان تلاش می‌کنند روزنامه‌نگاران، فعالان سیاسی و مخالفین را در اروپا تحت نظارت بگیرند، جامعه اروپا چه کاری برای تاجیکستان کرده می‌تواند، کدام از ابرقدرت‌ها تأثیر بیشتر به سیاست تاجیکستان دارد و غیره از مندرجه صحبت همیرا بختیار در این چاره‌بینی بود. علاوه بر این همیرا بختیار با سوال‌های حاضرین بابت حقوق انسان، آزادی بیان، تقدیر مخالفین، نپوتیسم، انتخابات، فهرست شخصان مایل به تروریسم که از جانب بانک ملی تاجیکستان ترتیب داده شده است جواب گفت. همیرا بختیار با 5 زبان حرف میزند. با چندین سازمان حقوق بشری بین المللی و دفترهای دیپلماتی ارتباط دارد. با رسانه‌های معروف چون انادولو آژانسی، موج آلمان، خبر آسیا و انستیتوت نیکوس جنگ و صلح همکاری کرده است. زمانی که در کشور قرار داشت و هنوز به دشمن ملت تبدیل نشده بود، در معروفترین رسانه‌ها از قبیل آسیا پلوس، آزادگان امروز فعالیت نموده است و حالا در رویخط نفران مرتبط با تروریسم بانک ملی تاجیکستان تحت رقم 1641 قرار دارد. برای خط نوی نفران ارتباط داشته با تروریسم بانک ملی تاجیکستان حداقل 7 روزنامه‌نگار وارد شدند که یکی از آنها همیرا بختیار است. خود او سبب در روی خط قرار گرفتنش را در آن می‌بیند که دیگر از آن مقامات امیدشان را کنده‌اند. همیرا بختیار در فعالیت‌های خود افتخارنامه پارلمان تاجیکستان برای انعکاس فعالیت مجلس نمایندگان سال 2011، جایزه میدیا آلیانس برای جسارت روزنامه‌نگاری سال 2012، جای اول همچون بهترین انعکاسگر انتخابات پرزیدنتی سال 2013 از طرف انستیتوت نیکوس جنگ و صلح و اینترنشنال میدیا ساپورت، جایزه بیورو عاید به حقوق بشر برای موقع فعال جامعه شهروندی در ژورنالیستیکا سال 2014 و جایزه سوم انعکاس مسائل افراطگرایی و رادیکالیسم در جامعه را از طرف انستیتوت جنگ و صلح به دست آورده است. سال 2016 بعد از فشارهای چندین ساله مقامات از جمله تلاش ضرر جسمانی رسانیدن و یا آدمربایی در تیر ماه سال 2015 ترک کشور کرده است. حالا ما از همیرا بختیار خواهش کردیم که در برنامه امروزه ما شرکت کنند و به چندی از سوالهای ما درباره شرکتشان در این چاره‌بینی جواب گویند. خانم همیرا به برنامه ما خوش آمدید و می گفتید که چاره‌بینی که در آن شما سخنرانی کردید چه چاره‌بینی بود و چگونه به شرکت در آن دست یافتید؟ تشکر زیاد. بله، آخر هفته گذشته روزهای 19 20 یک سفر به درمشتات و فرانکفورت آلمان بود. رسما یعنی این سفر برای شرکت در چاره‌بینی جشنواره کتاب سالانه فرانکفورت هست که خیلی هوادار زیاد دارد و سالانه تا 200-250 هزار نفر از آن دیدن میکنند. خب در طبق عادتهای آلمانی که تو اندازه آموختم اگر گویم اشتباه نمی شود، جشنواره های دایر می شود. فرض کردم سال 2008 جشنواره سیاحی جهانی بود و در دایره همچنین جشنواره ها مثل آزادی بیان یا اینکه جشنواره کتاب یا که سیاحی، سازمان هایی که در رابطه با حقوق انسان در عرصه بین المللی کار میکنند تلاش میکنند برای خود یک گوشه گیرند و در آنجا برنامه های مربوط به فعالیت خود را راه اندازی میکنند. خب ما برای شرکت در این چاره‌بینی تابستان به موافقه رسیده بودیم. این همون زمانی بود که من یک مکتوبی باز به عنوان سازمان ها و سفارت ها و دیپلمات ها نوشته بودم برای کمک کردن تا خانواده هم از
фишори кумитаи амният як камтар озодтар шаванд. яъне талош кардам аз ҷомеаи байналмилалӣ дастгирӣ ё ин ки гӯям садо пайдо кунам то онҳо тавассути намедонам фаъолиятҳои худ аз ҳукумати тоҷикистон даъват кунанд то ин гуна фишорҳо ба хонаводаҳо қатъ карда шавад. хуб дар рафти он навиштани ин мактуб баъдан чанд нома аз созмонҳо омада буд ки яъне мо мехоҳем коре анҷом диҳем. хуб гурӯҳе номанависӣ кардан, гурӯҳе расман изҳорот пахш кардан, дастгирӣ кардан, гурӯҳе хеле талош кардан ки дар ин бора бештар гуфта шавад, мулоқотҳо доир кардан, дар расонаҳо навишта шуд ва созмони авфи байналмилал Amnesty International ҳам яке аз он созмонҳое буд ки билофосила ҷавоб дод ва чун аввалин чӣ мегӯянд адресати ман ин созмони ҳомбургӣ ҳаст ки барои афроди таҳти таъқиби сиёсӣ кӯмак мекунанд. ман ба онҳо навиштам ва тавассути онҳо дигар робитаҳо барқарор шуд. мавзӯи баромадатонро шумо худатон муайян кардед ё тибқи барномаи мубтакири чорабинӣ баромад кардед? хеле рости гап маслиҳатҳо тӯлонӣ буд ки дар ин ҷашнвора мо чӣ гӯем ки як чизи нав бошад, чӣ гӯем ки таваҷҷӯҳи ҳам иштирокдорон ё ин ки гӯем коршиносоне ки дар унҷо ҳастанд онро ҷалб кунем. хуб чанд маротиба ҷаласа гузарондем, онлайни албатта телефонӣ ва суҳбатҳо доштем ва билохира баъди шунидани баъзе аз мисолҳои ман ба хулосае расиданд ки беҳтар ҳаст то ҳамин фаъолиятҳои рӯзноманигориро дар тоҷикистон бо олмон қиёс кунем. хуб қиёси мо ҳам аз ин шурӯъ шуд ки чун медонед ки дигар рӯзи ҷумъа ин феҳраст комилан расонаӣ шуд. манзурам феҳрасти террористони тоҷикро мақомоти давлатӣ дубора яъне апдейт кардан ва гузоштанд ки онҷо номи ман ҳам ворид шуда буд. суҳбатҳо дигар аз ҳамин шурӯъ шуданд ва муқоиса кардани мо ҳам ҳамин буд ки яъне як хабарнигоре ки агар хоҳад ошкор дар бораи ҳуқуқҳои сиёсии мардум дар тоҷикистон ва ҳуқуқҳои ҳизбҳои сиёсӣ ва ё андешаҳои ҳизбҳои сиёсиро дар ин ё он бора нашр кунад, натиҷааш ин ҳаст, яъне бо ин анҷом меёбад ки албатта онҷо каме қисса кардам ки яъне аввал хеле фишор мебиёранд ба ҳар роҳу ҳар василае, мисли аввал аноним ҳуҷумҳо ба таври аноним хеле зиёд буд ба унвони шахсии ман. баъдан ҳуҷумҳои тӯҳмату сиёҳ кардану бадном кардан дар шабакаҳои иҷтимоӣ тавассути шахсиятҳои воқеӣ сурат гирифт ки мисол мавқеи шахсии онҳо ҳамеша зери суол буд дар ҷомеа. онҳо шурӯъ карданд барои тӯҳматнигорӣ кардан бар зидди ман. баъдан таҳти фишор қарор гирифт фарз кардем хонаводаам ва ба хонаводаам ҳам шартҳо хеле гуногун буданд. аввал мегуфтанд ки баргардад, баъд гуфтанд барнагардад, баъд пешниҳод карданд ки хуб агар унҷо ҳам бошад чизе дар фейсбук нанависад ё ин ки унҷо бошад ҳеҷ мулоқот наравад, дар конферансҳо ширкат накунад. баъд хеле қотеона талаб карданд ки баргардам ё ин ки падарам ё ки хонаводаамро зиндонӣ мекунанд. ҳаминҷа як чизро пурсам. ҳангоме ки аз фишору тазиқ ва сиёсати нодурусти ҳукумати тоҷикистон ҳарф мезадед, аз бад гуфтан ё сиёҳ кардани ба ҳар ҳол ҳукуматдор бошанд ҳамватан худро дар як ҳолати ногавор ҳис накардед? ин ки сиёҳ нишон додани ватан нест, ин аслан сиёҳ кардани касе нест. ман ҳеҷ вақт қабул надорам ки ягон нафар вақте мегӯяд ки мисол ин ҳамеша мунаққид ҳаст ё ин ки ин ҳамеша сиёҳ мекунад. не, ин ҳарфи нодуруст аст. ман ба ин назарам ки рӯзноманигорон ва рӯзноманигорое ки мехоҳанд воқеан фаъолияти шаффоф дошта бошанд гуноҳе ба ғайр аз воқеиятнигорӣ надоранд. ман инро ҳеҷ вақт сиёҳ кардан намешуморам ва ҳеҷ вақт шармам нахоҳам дошт, ба хотири ин ки бибинед тоҷикистон як кишваре ҳаст ки комилан аз лиҳози сиёсиву иқтисодӣ аз кишварҳои байналмилалӣ вобаста ҳаст ва танҳо касое ки метавонанд вазъиятро як каме дар кишвар бо ҳар роҳе ба қабле тағйир диҳанд, мисли мисол зери фишор қарор нагирифтани хабарнигорон ё ин ки хонаводаҳоро якам озод гузоштан, танҳо созмонҳои байналмилалӣ ҳаст. дигар аз дасти кӣ чӣ меояд? дар ин чорабинӣ аз шумо чӣ саволҳое карданду шумо чӣ посухҳое додед?
بیشتر یعنی که چی شد که به مشکلی گرفتار شدی و آیا فکر کردی که مثال بهتر هست همون شرط هایی که مثال مقامات در تاجیکستان میگذاشت که مثال اصلا موضوع سیاسی بیشتر هیچ ننوید، نه اینکه بیشتر اصلا دست کشم درباره چیزهای دیگر گذارم یا که اصلا خبرنگاری رو بس کنم. بعدا سالها درباره این دفعه سالها خیلی زیاد درباره اون شد که ما چی کار کرده میتوانیم. ما از اینجا ایستاده، ما جامعه بین المللی اروپا، آلمان، سازمان ها برای بهتر شدن وضع حقوق انسان در تاجیکستان چی کار کرده میتوانیم. این سالها خیلی زیاد بود و راستی گپ از این خیلی خوشحال شدم، چون یعنی نتیجه کاری ما فقط با همین می انجامد که بالاخره اودیتوریا توجه ظاهر کند و حتما چی میگوین میل پیدا کند برای یگان کاری انجام دادن. ببینید اینجا یک چیز معما است. اتحاد اروپا به تاجیکستان کمک اقتصادی میکند، بله؟ این هم باشد برای دموکراتیک کنانی و سالمگردانی جامعه. معلوم است که این مبلغ خلا در تاجیکستان به خاطر تقویت قدرت یک اولاد در رأس حکومت صرف می شود. به جای دموکراتی دیکتاتور غلبه کرده ایستاده است و به جای تحمل پذیری این مبلغ ها یک حکومت تندگرا به میان آورد که نتیجه این شد که هزارها مردم دیگراندیش سربگریز شوند و رو به اروپا بیارند. باز هم کشورهای اروپا این پناهندگان را کمک میکنند، یعنی از حساب انداز مردم اروپا مصرف دوچند شد. فهمده شده چی میگم؟ آیا مردم آگاه اروپا این را نمیدانند و صدای بلند نمیکنند که چرا از حساب انداز ما که دموکرات و مردم سالاری رو میخواهیم دیکتاتور تربیه میکنید؟ ببینید تاجیکستان خیلی کشور خرد هست و آلمان به دهها، بیستها، صدها کشورهای دیگر کمک میکند و یک کشوری که 9 میلیون اهالی دارد خیلی نادیده میماند. این طبیعی است و طوری که گفتم طبیعی است که دولت ها و حکومت ها اول منفیت های سیاسی خود را در اون کشور به نظر میگیرند. برای همین هم مثلا مردم آلمان هنوزم خبر ندارند که این چی گپ هست در تاجیکستان و تاجیکستان عموما چگونه کشور هست. و برای همین هم مثلا ما در این جلسه گفتیم که یعنی وقتی که نهایت کار یک تصویری کامل از تاجیکستان پیدا کرده می شود، مردم واقعا توجه ظاهر میکنند که بله این تاجیکستان هست و مشکلی هایشان این هست، ما برای اونها پول میدهیم ولی اما اونها باز دوباره اینجا میبایند و شکایت میکنند. تنها اونها حق دارند از حکومت خودشان طلب کنند که شما پول به کی میفرستید، یعنی شما باید برای ما حسابات دهید، چون میدونید که نظام های اروپایی خیلی شفاف هستند و دموکراتی هستند و مردم وقتی که فشار به حکومت میبیارد برای حسابات دادن که چرا شما یک کشور یک رئیس جمهوری رو دستگیری میکنید که بیشتر به نقض حقوق انسان دست میزند، این نتیجه میدهد. و خلاصه منم همین است که برای همین باید ماکسیموم با سازمان ها و رسانه ها کار کرد تا مردم اروپا از وضع تاجیکستان آگاه شوند. شما را بانک ملی تاجیکستان برای خط شخصان مائل به تروریسم تحت رقم 1641 وارد کرده است. آیا در این باره نیز حرف زدید؟ واکنش حاضرین چگونه بود؟ البته خیلی منم تلاش نکردم که همه رو ببینم که یعنی که چگونه قبول میکنند، ولی یک صدای اینجوری هو با وجود آمد، یعنی که خوب نیست، مثل همین چیز شاید باشد. و بعضی ها حتی اونایی که در صف پیش نشسته بودن دیگر آدم ببیند اونا رو به اختیار، اونا یعنی تبسم بر لبشون بود که یعنی چه مسخره بازی است. و در رفتی دیگر سوال و جواب و عموما دیگر صحبت و بحث ها دیگر اشاره به آن شد که یعنی هر کسی که در کشورهای دیکتاتوری میخواهد یک فعالیت آزادانه انجام دهد و کاری خودش را انجام دهد، پس بلا فاصله میتواند یک تروریست باشد. یعنی تروریست ها گوناگونند. شما در صحیفه فیسبوکتون گفتید که یکی از بند سخنرانیتون این مقایسه رسانه‌های تاجیکستان با رسانه‌های اروپا بود.
من بین رسانه ها مشخصا مقایسه نگذاشتم. من بیشتر بین تقدیر روزنامه‌نگاران مقایسه یعنی فرقیت گذاشتم و مثال دیگری که مثال در مورد رسانه‌داری اونجا بود این بود که یعنی آنهایی که خیلی تلاش کردند که فضای اطلاعاتی در تاجیکستان کاملا یعنی خاموش نشود، چون ما میدونیم که 4-5 سال آخر تقریبا هیچ مطلب سیاسی در داخل خود تاجیکستان مثال در مطبوعات ما نشر نمی شود، چون اونها خیلی زیادی فشار هستند. این یک واقعیت است. بیشتر مثال رسانه های بین المللی درباره تاجیکستان می نویسند و مثال این تلاشی که مثلا بعضی ها انجام دادن که در بیرون یگان رسانه سازند و که حالا فعالیت کرده ایستاده است و این خیلی خوب هست. تقدیر مثال یک نفر دیگر فرهاد اودینایف که تلاش کرد مثال در مسکو هم باشد یک تلویزیون اینترنتی به راه ماند تا برنامه هر روزه 15-20 دقیقه بود به نظرم داشته باشد که مردم رو آگاه کنند، یعنی آن چی میگذرد در کشور اونو تماشا کنند. متاسفانه تقدیر اون با چی انجامید این مثال آورده شد. این رو مثال آوردم، یعنی برای فرقیت و احساس کردنی چی میگم فاجعه روزنامه‌نگاران تاجیکی. اون شخص دیگر حالا در زندان هست در بلاروس و اصلا مشخص نیست که تقدیرش با چی می انجامد و این چی میگویند پاسخ به همه آنهایی که میخواهند در بخش آزادی بیان در تاجیکستان و یا عموما مربوط به تاجیکستان کار کنند. درباره مناسبت‌های بین المللی و تاثیر ابرقدرت‌ها به سیاست تاجیکستان چی نظر دارید؟ آیا در این باره هم در چاره‌بینی گپ رفت؟ ما میدونیم که تاجیکستان هیچ وقت آزاد نبود، یعنی همیشه تحت تأثیر سیاسی روسیه قرار داشت. چی میگه اولین تصمیم ها در روسیه گرفته میشوند که بعدا در تاجیکستان صدا میدهند. هرچی بود نبود، حالا درست است که در زمان شوروی در سالهای 20 و 30 هنگام تقسیمات کردن دولت ها اتحاد شوروی کوشش کرد که میده دولت ها سازد تا اداره کردن آن آسان باشد. این یک حرف دیگر، مثلا ختم از بین رفت، زبانم نامش دیگر کردن. ولی با وجود این هیچ وقت تلاش خیلی زیاد برای کاملا از بین بردن زبان، برای کاملا از بین بردن فرهنگ، تاریخ، دین از طرف سیاست روسیه بیشتر ما احساس نمی‌کردیم، یا حداقل در نظر من. ولی چین چی کار میکند؟ ما میدونیم که چین یک چی میگن کشوری خیلی آرام طبیعت هست که اونو حتی اژدهای خفته میگویند که دارد آهسته آهسته در تمام جهان پنجه پهن میکند. ما خبر رو خواندیم که همین چند ماه پیش بود یک کشور افریقایی رو بعد دادن قرضهای زیاد و طولانی دیگر خرید اون کشور رو. تاجیکستان هم میتواند همین تقدیر انتظار باشد که من هیچ وقت نمیخوام ببینید برای یک کشوری که 9 میلیون اهالی دارد، یک کشور 1.5 میلیارده میتواند کاملا به راحتی در ظرف 10-20 سال کاملا از خود کند. از لحاظی از بین بردن ملت دیگر منظوری من هست، چون البته وقتی که تأثیر چین زیادتر میشه و شرکت های چینی بیشتر میبیوند و اینجای ناگریز از ازدواج ها با چین خیلی زیاد میشوند، دیگر عائله های مشترک و آهسته آهسته گین چین غالب میبیاید برای با تاجیکان. من نظرم این است و این سیاست های ضد اسلامی که در تاجیکستان میبینیم و اون خبرهایی که از داخل چین رسانه های بین المللی می نویسند که چگونه حکومت چین مسلمانان رو در اویغور تحت فشار و تعقیب قرار میدهد، خب اینا اگر ما مقایسه کنیم پس در تاجیکستان هم همین چیز ادامه دارد. پس خلاصه می شود که این خواسته چین هست که یعنی گفتن میخواهید که سیاست های ضد اسلامی چین روی بردار و در تاجیکستان تکرار می شود؟ بله، من به همین خلاصه رسیدم. نزد خودم حالا نمیتونم تا چه اندازه درست هست نادرست و برای همین کاملا ضد آن هستم که تاجیکستان با چین همکاری کند و یا قرضهای طولانی مدت گیرد. ببینید حتی دیروز یا همین روز یک خبر دیگر در آزادی نشر شد که پارلمان تاجیکستان باز یک شرکت چینی رو از امتیاز جدا کرد. چرا؟ این همه سوال هایی که چرا بالاخره یک تصویر میسازد برای ما و جوابش این میشود که چین به خاموشی تاجیکستان رو گرفته ایستاده است که من به عنوان یک تاجیک هیچ وقت نمیخوام. تشکر به شما که با ما بودید. همیشه موفق و کامیاب باشید. سلامت باشید.